جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کراں سارے میرے پیارے بھائی ٹھیک ہوسن، باخیریت نال ہوسن۔ دوستو، اے علاقہ تہاکوں پتہ ہے جتھاں میں موجود ہاں، اے وے چوٹی بالا، پسماندہ علاقہ، لیکن ایندے وچ ہک مایہ ناز ساکوں ڈاکٹر ملے، ساجد خان بغلانی، جو کہ عوام دی خدمت کرݨ واسطے اور چوٹی بالا دے علاقے دی خدمت کرݨ واسطے۔ لیکن ڳالھ ہے دوستو، تہاکوں اے پتہ ہوسی، ایں علاقے دے وچ عطائی مارکہ دی تے بھرمار ہے، لیکن ایم بی بی ایس دی اشد ضرورت ہے، جو کہ ڈاکٹر ساجد خان بغلانی عوام دی خدمت اچ اتھاں اپݨی کلینک لئی ہے، اتھاں علاج کریندے نے۔ ہر جیڑھے جنرل جتنا وی مسئلے ہن، بخار تھی ڳیا، ٹائیفائیڈ ہے، ملیریا ہے، کھانسی ہے، کوئی اس طرح دا کوئی وی مسئلہ ہے، جنرل جیڑھے پرابلم ہن، سارے کوں ڈیل کر گھندے ہیں۔ سارے کوں ڈیل کر گھندے ہیں۔ ایمرجنسی پرابلم جیڑھے ہن، ڈیل کر گھندے ہیں۔ اچھا ڈاکٹر صاحب، ہک گزارش تہاݙے کنے ٻئی ہے، اگر کوئی، اے پسماندہ علاقہ ہے، اتھاں غربت دی شرح ٻہوں ہے، کوئی ہک غریب بندہ آ ڳئے، اوندے کولوں پیسے وی کائنی، اوندی خدمت کیویں کریندے ہو؟ کوئی الحمدللہ اساں جیڑھی کوالٹی ہیلتھ ہے، انہاں کوں پرووائیڈ کریندے ہیں۔ جی، جی۔ انشاءاللہ کوئی پیسہ نہ وی ہووے، انہاں کوں جیڑھا غریب بندہ آ ویندے، انہاں کوں ڈاکٹر صاحب تعاون کرن۔ ڈاکٹر صاحب تعاون کرن۔ دیکھو دوستو، ایں زمانے دے وچ کوئی کہیں دا نہیں، بھرا بھرا دا نہیں، دوست دوست دا نہیں۔ واحد ہک مسیحا ڈاکٹر ہے، ڈاکٹر ساجد بغلانی، چوٹی بالا دے وچ ہر غریب مظلوم انہاں دی خدمت کریندا کھڑے۔ یار جیندے کولوں کشا کائنی، او آہدے او دوائی گھنو، ول میں تہاکوں دوائی ݙے سڳداں۔ پریشان نہ تھیوو، ٹینشن نہ کرو۔ کیڑھی جگہ ہے؟ لوکیشن ہے؟ ملنگ موڑ۔ ملنگ موڑ دے اتے انہاں دی کلینک ہے، ایم بی بی ایس واحد ڈاکٹر۔